دروت ءُ دراہ بات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ئے، امروز ءِ بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ مارا دریا وتی پاداں بر گوں، چولے ءِ لنککاں نوں ما گپتاں۔ اے خالق ارمان ءِ یک شعرے، آئی ءِ کتابے 2023 ءَ چاپ ءُ شنگ بوتہ، دریا سبزیں بازارے۔ من لوٹاں کہ اے کتاب ءِ یک پجارے گوں شما بہ کنائیناں کہ خالق ارمان وتی کتاب ءِ تہا، وتی شاعری ءِ تہا چے گوشگ لوٹی۔ دوستاں، دریا سبزیں بازارے خالق ارمان ءِ شعری دفتر انت کہ انچو کہ من گوشت کہ آ 2023 ءَ چاپ ءُ شنگ بوتہ۔ ارمان ءِ شاعری گوں وتی شعری ربیت ءَ ہمگرنچ انت ءُ اے ربیت محکم انت ءُ گوں لبزانک ءِ کلاسیکی ربیت ءَ ہمگرنچ انت۔ شاعر گیشتر شاعری ءَ پہمیت ءُ وتی درانگازی ءَ جوانتریں رنگے ءَ کت کنت۔ بزاں شعر ءِ جند ءِ ارزشت ءَ ہما شاعر کہ سرپد بیت، آ گڑا وتی درانگازی ءَ جوانتریں وڑے ءَ کت کنت۔ گوں کلاسیکی ربیتی ہمگرنچی ءَ ابید ارمان ءِ شاعری نوکیں زمانگ ءِ ہوں بدن ءَ ساہ کشیت ءُ زندگی کنت۔ ارمان ءِ شاعری چہر ءُ چیدگانی زبان ءَ گپ جنت، بزاں انچو سمپل ءُ سادہ نہ انت۔ بنی آدمی زند ءِ تہا لبز رسانک ءِ کارا دیاں، آ بزاں کمیونیکیٹ کننت، کمیونیکیشن ءِ کارا کننت، ابلاغ ءِ کارا کننت۔ لبز چو سنگا یک جاگہے کپتگیں چیز نہ انت کہ سالانی سال یک جاگہے کپتگ انت، ہار ءُ توپان آہاں لیٹ دینت ءُ دگہ جاگہے ءَ سر کاینت، بلے آہانی رنگ ءُ دروشم بدل نہ بنت۔ لبز ہر وہد ءُ زمانگ ءَ وتی شکل ءُ دروشم ءِ بدلی ءَ ہوار وتی ماناہاں ہوں بدل کننت۔ چہر، شبین ءُ چیدگاں نوکیں مانا بکشنت۔ یک لبزے جتا، آئی ءِ جتا ماناہے، بلے وہدے کہ آئی ءِ جوڑشتے جوڑ بیت، ترکیبے جوڑ بیت۔ انچو کہ اے گپ ءَ اے آر داد ارمان ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ ارمان ءِ گورا لبز بزانت بلد ءِ مانا ءَ گوں دیما نیاہنت۔ بزاں اے لبز بزانت بلد ءِ تہا ترا نہ رساں۔ آیانی مانا ہمیش انت کہ سیاہگ بزاں متن ءِ تہا انت۔ ہرچی کہ ہمے ٹیکسٹ ءِ تہا موجود انت، ترا ہمدا آئی ءِ مانا کسیں دست کپا۔ اے شعر ءَ دلگوش کنے کہ شپ چو گوانزگی پاسے، برانز مالتا روچا، گلزمین سہارانی جنگلے کہ سہرا انت۔ ادا و شبین ءِ شپ ءُ گوانزگی پاسے ءِ مشبہ ءُ مشبہ بہ گپ ءَ و بل، ایشی ءِ تہا چنچو کتہ کاری مان۔ لبزانی چیدگی دنیا وت انچیں دنیائے کہ ہمے دوئیں بندانی سرا یک سرجمیں کتابے نویسگ بوت کت کنت۔ ایشی ءِ تکنیک ءِ سرا، شبین ءِ منزل ءُ جاہ ءِ سرا، چیدگ سازی ءِ سرا، گلزمین ءُ جنگل ءِ چہر ءِ سرا، شعر ءِ تہا صنعتکاری کنگ ءِ، شعر ءِ رسانک ءِ مردم دگہ دنیایے ءَ سر کشیت اگاں اے چیزانی بابت ءَ کہ استیں بہ جیڑیت۔ منی اے چاریں دانک ایوکا ارمان ءِ اے کتاب ءِ یک پجارے کہ من اشان کناں۔ اگاں نہ ارمان ءِ یک یک شعرے ءِ صدانی حساب ءَ جتا جتا کسیں آئی بنگپانی سرا گپ بوت کت کن، آنی مضمونانی سرا، تشبیہانی سرا، چہرانی سرا، ترکیباتانی سرا۔ اگاں مردم ہورت نگاہی ءَ بچاریت تہ لبزانی راستیں مانا ءُ بزانت امکان ءَ چیدگی، بزانت ءُ امکان ءَ چیدگی درشانداب ودی کنت۔ وہدے لبز کہ چیدگی جوڑ بیت، اودا وتی درشانی ءَ گوں توانائیں وڑے ءَ کت کنت۔ شعری چیدگ بزاں علامت گوں بنی آدم ءِ جیڑگ ءُ اندری باہند ءَ سر کشنت۔ چوناہا لبزانی کہ ہما چیدگی رنگ ءُ دروشم انت، آنی کارمرزی وت یک جتائیں ساچشتی ہنرکاری یے۔ آ کہ استیں باز نازرکیں چیزے۔ ہمے کہ شانتلی لیلو بنالیت، ہمے کہ شانتلی لیلو بنالیت، کہیری شاڑے گوانزگ کرا۔ واہ، واہ، چچو زیبائیں کہ استیں شعرے۔ چہری رنگ ءُ دروشما بچارے کہ چیدگی رنگ ءُ دابا۔ ارمان گوں ربیت ءَ الم ہمگرنچیں، بلے لبزاں چو ربیتی، بزاں روایتی رنگا یکیں کالب ءِ تہا ایر نہ کنت۔ ارمان لبزانی ایر کنگ ءِ جاگہ ءَ زانت۔ خالق ارمان لبزانی کہ ہما بستاریں، آہاناں بستار دئیگ زانت، آ تریں چہر ءُ شبینی رنگا بہ بنت یا چیدگی، بزاں علامتی رنگا۔ لہتے شوانگی لیکو بزگلانی گٹا بند، لہتے شعر جاگہ دے گریتگیں نلے درپا۔ واہ! وہدے لبز ماں شاعری ءَ چیدگی رنگ ءَ کہ کارمرز بنت، آہانی بستار و ارزشت کسیں ایوکا کنایا و اشارگانی رنگ ءَ نہ بنت۔ آ ہما راستیں کسیں ندارگ ءَ پیش دارنت کہ آہاں چم گندنت و سما مارنت، آہانی درانگازی ءَ کننت۔ آ ہمے لبزانی اصلیں بزانتاں گوں پر لچنت، آہاں گوں یکجا بنت، پہ وت یک نوکیں جاہ و مقامے ودی کننت۔ خالق ارمان چہ نوکیں زمانگ ءِ شعری تب و میل ءَ آژناگ انت۔ لچہ بہ بیت یا دستونک بزاں غزل، ارمان وتی گپ ءِ گوشگ ءَ زانت، وانوک ءَ مان نہ گیشینیت۔ البت یک شعرے ءِ تہا بازیں جستانی تکاں لیٹینیت و وانوک ءِ سما و دلگوش ءَ وار وار وتی نیمگ ءَ بارت۔ وانشتی شایگانی، ساچشتی بود و تجربہ کاری ءَ آئی ءِ اندری پکر و ازم ءِ تہا پہتئی آورتگ۔ کمے اے شعراں کہ ما واننت، ایشاں بچارے۔ ارمان ءِ شاعری ءِ زید ءَ پہ دمانی وتی اندر ءِ شعر دوستیں دیوانگ ءَ ویل بکنت۔ زہیراں باتن ءَ اوسپان کرتگ، زہیراں باتن ءَ اوسپان کرتگ کہ انچو مردمے شاما بداریت، کہ انچو مردمے شاما بداریت۔ دور و زمانگ کوہنیں گدا چو نز اتکا، دور و زمانگ کوہنیں گدا چو نز اتکا، مرچاں مردم جند ءِ تہا درکپت نہ کنت و زہیر کرام کننت کوکوانی درگاہا، زہیر کرام کننت کوکوانی درگاہا، کپوتے کیت و وتی ستکگیں لداں چاریت۔ گوں اشکیں دستاں کجا سرگراں بگوش ارمان، گوں اشکیں دستاں کجا سرگراں بگوش ارمان، اے وہد زہگ ءِ وڑا کیت و کیسگاں چاریت۔ و دگہ شعرے کہ وہدے گنوک زاناں وتی چہرگ ءَ نہ جنت، وہدے گنوک زاناں وتی چہرگ ءَ نہ جنت، دزمالے تئی جتائی ءِ دیما پتاتگ۔ مانگیشتا منا گوں ہمے رنگ ءَ زندگی، بندیگ کہ چو کپودر ءِ پادا پتاتگ۔ ارمان شاعری ءِ زیبائشتی لوٹ و آئی ءِ ازمی گزراں زانت، آنی لوٹاں زانت۔ ساجدر لبزانکی گل مکران ءِ اے گامگیج کسے ستا کرزی کہ توانا و توانگریں پگرے دیما آرگ ءَ ہما رد بندات کتگ، بزاں کتاباں چاپ کنگ ءَ۔ چریشاں ہمے امید دارگ بیت کہ دیمترا انچیں لبزانکی ساچشتاں پہ سنجیدگیں وانوکاں سر کننت کہ آہاں پہ دمانے جیڑگ پرمانت۔ باید انچیں کتاب، انچیں شاعرانی کتاب کہ استیں، دیما آہگ لوٹنت، چاپ بوگ لوٹنت۔ درچکانی زردیں تاک منی چارگ ءَ جننت، درچکانی زردیں تاک منی چارگ ءَ جننت، امروز ءِ موسماں گوں منا زندگی پتگ۔ شرپمنداں، اش ات خالق ارمان ءِ شاعری ءِ کسانیں پجارے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔